السلام عليكم حبايبي، يعطيكم العافية. شلونكم؟ شخباركم؟ معاكم قناة روزاليندا الأخبار مشاهير في السوشيال ميديا. راح انزل لكم كل يوم فيديو جديد، خبر جديد. لا تنسون تدعمون القناة بال like وال share وال subscribe. هوشة بين السعودي هستور مشهور التيك توك والمذيعة مها منصور على بث مباشر في التيك توك. ما ادري صراحة إذا كانت الهوشة هذه صج ولا نوع من أنواع إثارة الجدل عشان زيادة المشاهدات، ما أدري. شوفوا الفيديو. هذا قلة أدب إنك تحسين أنا قللت منك. هذا مو احترام، وين احترامك؟ تكحلها عميتها. ايه، وين قللت من احترامك؟ كيف تبين الناس يشوفوني بشكل مو كويس؟ لو انا ما احترمك واقدرك ومعزة اخ، طيب كان اول شيء ما استضفتك في برنامجي، ما استضفتك في برنامجي ولا طلعت معاك. مو انت اللي استضفتيني، مو انت اللي. لا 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 لا، اقدر اقول لا، اقدر اقول لا. بس مو انت، ريم بساطي هي اللي استضفتني. لا لا لا، من قال لك؟ ولا ريم بساطي. انا متواصل معها، عندي مو ريم. اودي اودي، قفل الموضوع، قفل موضوع الاستضافه، قفل موضوع الاستضافه. عندي محادثه، اودي اودي. طيب قفل موضوع الاستضافه. اودي اللي استضافتني مو انت. قفل موضوع الاستضافه. إيه، لا تقولين لو هذا ما استضفتك، اودي مو انت. ما اقدر، حتى لو تقدرين. انا لو ما ابغاك في البرنامج ما تطلع. انا لو ما ابغاك في البرنامج ما تطلع. لا. طيب دوري اتكلم. تفضل. اول شيء اللي استضافتني في البرنامج اودي، ما لك شغل انت ولا كان بيني وبينك اي تواصل. ادق عليها، ادق عليها الحين. حطها عندي المحادثه انستغرام، الان اوريك المحادثه وهي تقولي هل انت مستعد للمواجهه عندي؟ لا تقولين انا ما استضفتك، لا تجلسين wow جابتني برنامج. انا مسولف مع اودي، هي اللي قالت، وقالت لي بكره نبيك، بكره تعال. قلت لها انا بكره ما اقدر، عندي موعد عشان اعمل. طيب. هذا اول.